سلامتنا كاساتلايت تلفزيون إرسات يبصحكم كبرات خداتلتنا للومي إسران كلتان طريق تاشن إسران شبشان زدلنا لكم زيناتات سيبوك الربيو صنع مكتتال سرحيت فورتو تذكيرو وعيلو سراوي السودان حدش إمامي قمقم وغاندا نقبل بايتو التهاجر أسيرا صوماليا نمتقعتي الشباب أفشيلا عب يمن حموش سبات تقتلهم تاريخاوي ፍጻመ ስርሒት ፎርቶ ትማል 21 ጥሪ በብዙሓት ኤርትራውያን ተዘኪሩ ውዒሉ ኣብ ውሽጢ ሃገርን ወፃን ዝርከቡ ብዙሓት ኤርትራውያን ትማል ረቡዕ 21 ጥሪ 2026 ንታሪኻዊ ፍጻመ ስርሒት ፎርቶ ዘኪሮም ውዒሎም እቶም ኮሎኔል ስዒድ ዓሊ ሕጃይ ወዲ ዓሊ ኮሎኔል ሳልሕ ዑስማን በኺት ሜጀር ጀነራል ዑስማን ሓሰን ሑመድ ጠዊል ከምኡውን ሓያሎ ኣዘዝቲ ብርጌድ ሚኒስተራትን ሲቪል ሰበስልጣንን ዝርከብዎም ብዙሓት ደለይቲ ለውጢ ብ21 ጥሪ 2013 ኣብ ፎርቶ ኣስመራ بموضع نحذر أوان منستير زينات وعاصيرهم قوام إرترا كتكبرن كلهم ناي بوليتيكان حلنان أسرات كفتحون بمتصوعهم مسوعة معسرتن كم زكاتهم يذكر اتزوسد وسقمتي بسبب سلطان هقدف كم علوا من قصص ترعيو كانتو هنا دليت فتحجن اتفتعمه عب إرترا لعلن حقق خبرن عب فتحي تسجناك جبرز طلبن من باريوم زقلتو تاع معلت التقا كونريل سعيد علي حجاين بتصوتن عب إرترا سلام رهوان نمنتا عب كند هزبي بجاز حلفلا كبرت علت بمخانا دما تمال ربع إسران حدن طريق لتاشن إسران شدشان مبل 10 عامت تذكرة وإلالا مستسرحيت إيد نيروام تبهيلهم سترطور بزحات العلوات مكونناتن سبسلطانن دحيروم عب كيدي كم زاتون كم تصورون يقلاص انتخونه قدايم بناص أكال ترغاغيص يفلطن عبيت فردون قريبو ما يفلطون تكالات تطبقت سبعو مسلا لاتن إيرتراين دليت فتحن اتم عب كيدي آتيوم زلو دليت لوطي كفتحو بترغاغامي كتصوع صني حميام سراويت السودان عب أمريكان سعود عربن زقربلو حدش إمامة تقبيلي قمقم أهقراوي بيت فردي قبن عب دارفور جاملاوي قتلت كم زقات أما عب زحبرو لزل أوان سراوي السودان نتي بأمريكان سعود عربن زقربلو وطن عرقي تخصدو مبالي قمقم كمزله مع كان زينا أجانس فرانس برست مال إسران حدن طريق أبزر قحط أبطابي ملكت حدا من منقس السودان ني AFP عبزها بحبريتا بيت مخريط أتان مكل غالن مسحيل تاد قطف دقاف بزعبا كهلو زخل سبعو عرقن تخصي دو مبالن يزيتي كمزله قاليتو بسانكتي عب ورحي ميازي عالتاشن إسران سلسان جمرو كينات بعصر 19 حزغو تصارو سبات كموتو كالو عصات 11 مليون سبات دما كاب من نوابروهم تمزابيلو يوم كان محجب بقبسي إمارات عرب أمريكان سعود عربن إنها تمرحة استخايلنا شمكلنا تعرتات كم زفشل زفلاتيو أهجروا بيت فردي قبنات أبز حلفة ورحت كمتي أب سمين دارفور الفاشر قبنات وكيناتن قبنات أنصر سبعونتن كم استفدسموا الرجاجيت الله مكتل عقابي حقي اتبيت فردي نازهات شاميم كان مرمرت بساتلايت مسلتات فيديوتاتن تبصاباتن مسخاخرن مسرت جاملاوك أتلت كم استفدسمن قبنات محبا استجبر فتنتاتن كم زلون قالت مرتعتات كم سراخبة مقلات أون يذكر اتججت معلبي نخركب دبلوماسيات زعرتات أمريكان سود عربن حجوني غطل كم زلات زبطاباتي جنزبو كاب زينا سودان كوتانا دما أما حداري الجزيرة قبل علي حيلتات قلت فدقف سوسا شح قبناو كستات مسريتو أما حداري كفل هاجر الجزيرة الطاهر إبراهيم أب ذهبوا مقلاتي سمازي تهاجر قبل علي حيلتات قلت فدقف لعلي سوسا شح قبناو طرعنات كم زمزقبون لعلي شدش شح سيفيلات بمقتالهم كم زخصصو قاليتو كاورح تحساس كلتاشن إسران سلسان كساب مجمريا ورحي كلتاشن إسران حاموشتان كفل هاجر الجزيرة أب تحت قوتصر حيلتات تفدقف عبز نبرتلو أوان عب لعل أمايت عدتاتن منبري كبابيتاتن حنا مفداي متقعتي عبز كايدلو قتلتاوي صوتاون عمتن كم استفدسمه صبصبات يملاختو كورحي تحساس كلتاشن إسران سلستن كساب مجمريا ورحي كلتاشن إسران حاموشتن كفلها قل الجزيرة عب تحتي قوتصر حيلتات قطف دقف عبز نبرتلو أوان عب لعل أمايت عدتاتن منبري كبابيتاتن حنا مفداي متقعتي عبز كايدلو قتلتن صوتاو عمتن كم استفدسمه صبصبات يملاختو إبراهيم بإسران حدن طرين الأخ مرخب بوزحان تركي عبز هابو مقلاتي حيلتات قلتف دقف بقادتا لعلي 6 333 زي قاتات كقتلن كالو كالوت لعلي 10 دما
ብሰንኪቲ ኩናት ተቐቲሎም ኢሉ ወሲኹ ድማ ኣብ ክፍለ ሃገር ማእከላይ ሱዳን ዝቐረቡ ኣሳተ 60,000 ጥርዓናት ስርቂ ምዝማት ቅትለትን ዝሽፍኑ ምዃኖም ሓቢሩ ሰራዊት ሱዳን ኣብ መጀመርያ ዝሓለፈ ዓመት እዩ ንአልጀዚራ ዳግማይ ተቆጻጺርዋ መንግስት ሶማሊያ ሓይልታት ጸጥታ ሃገር ንመጥቃዕቲ አልሸባብ መፍሻሎም ንኢዱ ቀዳማይ ሚኒስተር ሶማሊያ ሐምዛ አብዲ ባረ ሓይልታት ዳናብን ሓይልታት ጸጥታ ጁባላንድን ኣብ ገማግም ባሕሪ ከተማ ኩድሃ ዞባ ታሕተዋይ ጁባ ንመጥቃዕቲ አልሸባብ መፍሻሎም ከም ዝሕበኖ መርበብ ሓበሬታ ዳዋን አፍሪካ ሎሚ 22 ጥሪ 2026 ዘርክሖ ጸብጻብ አመልኪቱ እቲ ቀዳማይ ሚኒስተር ትማሊ ረቡዕ 21 ጥሪ ኣብ ዝሃቦ መግለጺ እቲ መጥቃዕቲ ደው ዝበለሉ ምኽንያት ብጽቡቕ ስለያ ጥንቁቕ ምክትታልን ድልዱል ኣመራርሓቶም ሓይልታት እዩ ኢሉ ነቶም ኣዘዝትን ወታደራትን ድማ ጅግንነቶም ኣመስጊኑ ሓይልታትና ነቶም ሃንደበታውን ነፍሲ ቅትለታውን መጥቃዕቲ ክፍጽሙ ዝፈተኑ ዕጡቓት አልሸባብ ብምፍሻል ንህዝቢ ኩድሃ ምክልኻልኩም እንቋ ሓግሶኩም ብል ብምባል ኣድናቆቱ ዝገለጸ እቲ ቀዳማይ ሚኒስተር ንስድራቶም ነቲ መጥቃዕቲ ደው ንምባል መስዋዕቲ ዝኸፈሉን ዝቆሰሉን ወታደራት ድማ ጽንዓትን ሕውየትን ተመንዩ ማዕከናት ዜና ጁባላንድ ሓይልታት መንግስቲ ነቲ መጥቃዕቲ ከም ዘሸልዎ ክሕብራ ከለዋ አልሸባብ ግና ድሒሩ ንገለ ከፋለታ ከተማ ከም ዝሓዛ ገሊጹሎ ነበርቲ እቲ ከባቢ ዕጡቓት አልሸባብ ናብ ገለ ክፋል ኩድሃ ከም ዝኣተው እኳ እንተገለጹ ብናጻ ኣካል ግን ዛጊታ ይተረጋገጸን ነዚ ስዒቡ ትእዛዝ ኣፍሪቃ ኣሜሪካ ኣፍሪኮም ኣብቲ ከባቢ ኣብ ልዕሊ አልሸባብ መጥቃዕቲ ኣየር ከም ዘካየደ ምንጭታት ጸጥታ ይሕብሩ ፖሊስ ኡጋንዳ ንኣባል ባይቶ ተቃዋሚ ሰልፊ እቲ ሃገር ኣብ ቀይዲ ኣትዩ ፖሊስ ኡጋንዳ ኣብቲ ብውሕዱ 7 ሰባት ዝተቐትሉ ምስ ምርጫ ዝተኣሰር ኣብቲ ሃገር ዝተኻየደ ናዕቢ ተራ ኣለዎ ንዝበሎ ሓደ ኣባል ሓጋጊ ኣካልን ላዕለዋይ በዓል ስልጣንን እቲ ዝዓበየ ተቃዋሚ ሰልፊ እቲ ሃገር ኣብ ቀይዲ ከም ዘእተወ ማዕከን ዜና ሮይተርስ ሎሚ 22 ጥሪ ኣብ ዘርግሖ ጸብጻብ ሓቢሩ እቲ ምክትል ፕሬዚደንት ናይቲ ካብ ዝሓለፈ ሰሙን ጀሚሩ ተሓቢኡ ጸንሐ ፖለቲከኛ ቦቢ ዋይን ዝምራሕ ተቃዋሚ ሰልፊ ሃገራዊ ሓድነት መድረኽ ዝኾነ ሙዋንጋ ኪቡምቢ ኣብቲ ብ15 ጥሪ 2026 ዝተኻየደ ፕሬዝደንታዊ ምርጫ ኡጋንዳ ፕሬዝደንት ዩዌሪ ሙሴቪኒ ድሕሪ ምዕዋቱ ኣብ ዝተኻየደ ዓመፅ ከም ዝተሳተፈዩ ተኸሲሱ ዘሎ ፖሊስ ብኪቡምቢ ዝተወደቡ ጎዞሞ ዝተዓጥቁ ደገፍቲ ተቃዋምቲ ኣብ ሓደ መደበር ፖሊስን ማእከል ምቁፅጻር ድምፅን መጥቃዕቲ ከም ዝፈጸሙ ክሕበርን ከሎ ኪቡምቢ ግን ውጽኢት ባይታዊ ውድድር ኣብ ጽበየሉ ዝነበረ እዋን ኣብ ውሽጢ ገዝኡ ሰባት ከም ዝተቐትሉ እቲ ሓበሬታ ይመልክት ፖሊስ ኪቡምቢ ኣብ ቀረባ እዋን ናብ ቤት ፍርዲ ክቐርብ ምዃኑ ሓቢሩሎ ዋና ጸሓፊ ተቃዋሚ ሰልፊ ሃገራዊ ሓድነት መድረኽ ዴቪድ ሩቦንጉያ ድማ እቲ ውድብ ገና ብዛዕባ እቲ ማሰርቲ ሓበሬታ ይእክብ ከም ዘሎ ገሊጹ ድምፂ ምርጫ ምሃብ ካብ ዝተጀመረሉ እዋናት ሒዙ ብኣማይ ዝቁፀሩ ኣባላትን ደገፍቲ ተቃዋምቲ ከም ዝተኣስሩን ምፍራሕ ከም ዝበፅሖምን ዝግለጽ ኣፍሪቃዊ ሕብረት እቲ ተሓቢኡ ጸንሐ መራሒት ተቃዋሚ ሰልፊ ኮኸብ ፖፕ ነበርን ቦቢ ዋይን ኣንጻር እቲ ኣብ ምርጫ ዝተፈጸመ ምትላል ክዛረብ ፀዊዑሎ ንሳልሳይ ጊዜኡ ተወዳዲሩ ዝተዓወተ ፕሬዚደንት ዩዌሪ ሙሴቪኒ ክሳብ 2031 ከገልግል ትጽቢት ዝግበረሉ ኮይኑ ንሱ ናብ መልዕሎ ወይ ጡረታ ምስ ወፀ ነቲ ሓላፊ ወታደራዊ ሓይሊ ኮይኑ ዘገልግል ዘሎ ወዱ ሙሆዚ ካይነሩጋባ ስልጣን ክሕዝ የዳልዎ ከም ዘሎ ብሰፊሑ ይነገር ኣብ የመን ኣብ ልዕሊ ወታደራዊ ቃፍላይ ዝተፈጸመ መጥቃዕቲ 5 ሰባት ተቐቲሎም ኣብ የመን ኣብ ልዕሊ ብስዑድ ዓረብ ዝድገፍ መንግስቲ ምትእስሳር ዘለዎ ጉጅለ ቃፍላይ ኢላማ ዝገበረ መጥቃዕቲ ቦምብ 5 ሰባት ክሞቱን ከለው ካልኦት 3 ድማ ከም ዝቆሰሉ አልጀዚራ ሎሚ 22 ጥሪ ንሰብ መዚ የመን ብምጥቃስ ሓቢሩ እቲ ብ21 ጥሪ ዝተፈጸመ መጥቃዕቲ ኣብ ልዕሊ ደገፍቲ መንግስቲ ዝኾኑ ዓበይቲ ብርጌዳት ሓምዲ ሹክሪ ዝተባህለ ኣዛዚ ቃፍላይ ኢላማ ከም ዝንገበረ ፕሬዝደንታዊ ቤት ምኽሪ ኣመራርሓ የመን ብመንግስታዊ ማዕከን ዜና ኣቢሉ ዘውፅኦ መግለፂ ሓቢሩ ኩነታት ጸጥታ ሃገር ብደገፍ ስዑድ ዓረብ ርኡይ ምዕባለ ኣብ ዝረኣየሉ ዘሎ እዋን እቲ መጥቃዕቲ ዝተፈጸመ ምዃኑ ብስዑድ ዓረብ ዝድገፍ ቤት ምኽሪ ገሊጹ ድሕሪ እቲ ግብረ ሽበራዊ መጥቃዕቲ ግብራውን ወሳንን ስጉምታት ክወስዱ ምዃኖም ሰበስልጣን እቲ ቤት ምኽሪ ገሊጾም ክቡራት ተኸታተልትና ንሎሚ ዝበልናዮም ዜናታት እዞም ክትከታተልዎም ጸናሕኩም እዮም ነይሮም ጽባሕ ብኻልኦት ትሕሶታት ከሳብ ንረኸብ ሰላም